الشباب اللي نشوفهم مجموعة خليجيين، قبل قليل كان عندهم عرض في شارع الماركات، غناء ورقص خليجي. طبعا توقفوا للاستراحة. الفريق قدموا مع الوفد الإماراتي الذين اشتركوا في مؤتمر القمة 17 لدول الفرانكوفونيا، الدول الناطقة بالفرنسية. هذا المي صالح للشرب، تقدرون تشربون منه. صورتم الفيديو مالكم راح ينزل على اليوتيوب. ارارات السياحة على اليوتيوب. ارارات السياحة. وهس انا عراقي، وهسه على الهواء مباشر. انت منين؟ بغدادي؟ من بغداد. لا بغداد. ونعم. ونعم. تقولها على الهواء مباشر؟ عليك اهلي وحبايبي وجماعتي. منين حضرتك؟ من الامارات طال عمرك. يشرفونا والله. وانت منين؟ انا عراقي من بغداد. والنعم بك. لا بغدادي، اكيد عندك اقارب من بغداد. حبيبي من لا ماكو فيها اقارب ولكن اخوي حبيبي. نتشرف. الله يزيدك شرف حبيبي، الله يرحم والديك. هلا بيك والديك. شكرا لك يا سيدي.